بونجور تو الموند لاباس عليكم شخباركم انا توحشكم اليوم جبت لكم اون تري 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 بيل ريسيت دي ديسير بيان سور اليوم سي ان ديسير تري سبيسيال كي يجي كله فوندون اون بارل دان تريفل سميتو ان تريفل سي لي غاتو لي كيتقدموا في لي سوبور بحال هكا ديال الدجاج تيكونوا بلوزيور كوش كل كوش ديفيرونت مي لو بلوز امبورطون سي كو كلشي فوندون ان بوش سي اون ريسيت ديال ان ديسير ديال الربيع تري فريش فيه لا مانغ فيه ريكوتا فيه شويش ديال لا باسيون ديدل ديدل ديد يفو لو فير اون باس توت سويت ا لا بريزونطاسيون دي انغريديون بور لو تريفل ديالنا غادي نحتاجو الريكوتا فرماج ريكوتا كيكون ميم جهه الشطيبه ديالو كيجي اون ميم طون دو اون بوش دونك ما تبدلوش بان اوتر فرماج خاصكم ريكوتا لا كريم فريش خاصكم شويش سنيده بور لو كريمو ا باز دو ريكوتا بيان سور خاصكم لا مانغ من الاحسن تكون طايبه رطيبه ما تكونش كاع زعما جاريه مي تكون فريمون يمكنكم تطحنوها وتجي ان بون ليكيد سكري Pour la génoise, il y a comme sanida, il y a comme le force, il y a comme un adresse du sucre vanillé. Optionnel, mais je laisse mettre comme la vanille ou mettre du rouello. Il y a comme aussi la levure chimique, le bed. Et à la fin, je t'inscris à la génoise, il y a un jus, que ce soit jus d'orange, jus d'ananas, jus de mangue, l'ijabini décom, ça passe, on passe à la préparation. Première étape, la préparation de la génoise. Alors, l'étape est dire à ce que tu as clôturé là, on va utiliser la génoise à partir d'aujourd'hui. Donc, on a comme les étapes kemline, on va dans le qidhom comme en légende, que la bocote comme génoise. رجعوا لهاد لا ريسيت هادي بروميير دي شوز خصنا البيض غادي نفرقوا البيض على الصفر وغنطلعوا البيض اون نيج تو سويت فوالا قبيصة الملحة كما فسرت لكم في لا ريسيت ديال بافلوفا الملحة كتجعل البيض يجي بلو ستابل ويجي بلو فيرم دونك تري قبيصة ماشي بزاف حيت صغيرت كوميم ان ديسير فوالا الوغ ها هو دا لو بلون رجع اون نيج غنوريكم لا تيكستور فوالا ريكاردي كيجي فريمون فيرم كنقلبوا في ان بول حيت مازال دابا جو في لا دوزيام بريباراسيون ا باز دو هاد الصفر د البيض فوالا ريغاردي لا تيكستور كي تجي دايره فريمون فيرم دوزيام ايتاب الصفر د البيض فوالا سنيده كنخلطوهم حتى كيرجع بحال اون كريم بيضاء شويه ما كيبقاش صفر كيرجع داكشي موسو وواحد الجون تري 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 كلير الوغ هنريكم كي جات لا تيكستور كيما قلت لكم كيجي بلو موسو كيتزاد لو فوليوم شويه كيتنفخ شي شويه وكترجع لا كولور ديالو بحال ان جون مفتوح وكنبداو نزيدو بشويه بشويه الفورس شويه بشويه سكر فاني ولا لا فاني وكنزيدو حتى لا لوفور شيميك الخميره ديال الخنيشه الوغ ها حنا سالينا لو ميلونج ريغاردي كي تيجي داير كيجي فريمون فيرم اللون ديالو واحد صفر مفتوح بزاف كنزيدو عليه بشويه بشويه الابيض ديالنا بلا ما نطيحوه باش يبقى منفوخ حيت الا خلطنا بالزربه
هاد البيض غيتفش ويجينا ان ميلانج فريمون خفيف مي ان ميم طون ايريان كما تيقولوا بشويه بشويه. تبعوا معايا بون هادي بلا ما تتبعوها معايا جوست جو نيتوا هاد الفوي داكور فوالا ليكيد تيكون شي شويه شاد فراسو غنبداو نزيدو كيما قلت لكم بشويه بشويه. الوغ لا بروميير باتي تيمكن نخلطوها بالزربه غير دو طون كو لو هاد الميلانج ما يبقاش قاصح ابري كنبداو نزيدو بشويه بشويه فوالا دوسمون et on continue بشويه بشويه. Et voilà, regardez la texture qui daira, qui est vraiment خفيفة. Et du coup, la génoise nikatel qui dit rtetba ou qui dit vraiment zwina, c'est exactement ce qu'il faut. Donc, vous m'aqlou ala had la texture, rassurez-vous bhal haka. Kandirouha f un moule, fait zbida ou force et on la place f le fourdan. La génoise ha hiya di tabet. Regardez qui dit mfoukha ou qui dit vraiment rtetba. Men ba'd nqt'ouha des tranches. D'abord, غادي نوجدو la crème à base de ricotta. Alors, اول حاجه خصنا ricotta. كناخذو ريكوتا كما قلت لكم ما تقدوش تبدلوها فرماج حدا اخر حيت الطيبه ديالها خفيفه بزاف. المهم ايديالمون ابري كل كيدير ما بغا الا كندير فرماج ريكوتا فوالا كنزيد عليه لا كريم فريش سكر فانيي ونزيد انكور واحد معلقه سكر كبيره انكور اون فوا على حسب لو غو شاكان. اللي كيعجبو الحلاوه اكثر يزيد اكثر اللي ما كتعجبوش الحلاوه ما يديرهاش اللي بغى يدير عسيله يديرها شاكان اي ليبر دو فير سكيل. دابا انا جو كومونسي ا ميكسي شويه باش داك لا كريم فريش تنفخ شي شويه وتكون اوموجين مع لا ريكوتا. لو كريمو ريكوتا ديالي ها هو دا وجد كيرجع اوموجين. غيكاردي كي تيجي داير كتجي فريمون اون كريم قاصحه كيما قلت لكم سكر على حسب كل واحد لي زونفي ديالو. غادي نزيد عليها شويه ديال لا بيوري دو مانغ. في الاول قلت لكم راه غنديروا دلا مانغ غنخدموها في ثلاثه د الحاجات. بروميير دي شوز شي شويه منها غادي نديروها في هاد لا كريم ريكوتا غير باش تجي ان اريير غو دو مانغ. Deuxième, on va une vraie couche de purée de mangue. Ou troisième, on va décorer le gâteau avec de la mangue. Donc, on va prendre le mangue d'ici. On va mettre deux cuillères à soupe ou la même trois. On va mélanger bien le crémeux. Je vais goûter. Parfait. Alors, ça va le crémeux aujourd, la purée aujourd, couche aujourd au fait, je commence le montage. La génoise ديالي قطعتها على ثلاثه ديال لي ترانش مقادين ودابا جو كومونس لو مونتاج ديال مون تريفل. سا سابيل ان تريفل لي غاتو تريفل فاش يكونوا مونتي في دي سوبور بحال هكذا. غنبداو لا بروميير كوش ديال لو كريمو هو الاول فوالا جيتال الوغ هنا غادي ندير اون كوش غنحاول نقطعها باش تجي قدها قد هاد لو سيركل. شحال هنا علي قد هكا قد هكا اوكي اون فا تاتوني ان بو في يد الله اي فوالا ان شاء الله تجي قدها الا ما جاتش قدها تغمضوا عينيكم. الو فوالا لا بروميير كوش غنقلبها برافو عليا. الو انا درت لا بروميير كوش ديالتي ديال لا جينواز
غنسقيها بلو جو. شي مشكل حطم هذا. فوالا et au milieu. Voilà, très très bien. Très très bien. Ainsi, nous avons une couche d'iel, la purée de mangue. Voilà, voilà quoi. Voilà, je pense que me cadre plus ou moins. Voilà. Ainsi, une autre couche de crème. On dirait de bref, je suis yahit andi. La mangue qui me bloque un peu, je mets le touche lié à les couches. Voilà. Il est vraiment très, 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 très bon. La génoise qui est déjà une mousse avec le jus déjà les dertes fiha et en plus il est en contact avec la mangue ou avec la crème donc qui est déjà chiche ou fesse comme elle dress les chaises. C'est vraiment une bzaf. Donc, radin n'kemmel la couche d'iel, le crème ricotta. Voilà, on dirait l'ouest. Et encore une couche de la génoise. J'ai mis du taf, il y a de la yopi. Parfait. Encore une fois, on dira le jus. Allez, insistez sur les genèbes. Vous mettez généralement du coup le chichouich fine. D'accord. Mais ça fille. Bon, c'est pas grave, l'oustani. Pas évident en être tout forme la mangue ou la mettre avec la mangue. Voilà, je pense que c'est parfait là. C'est parfait. Je peux très très bien quelqu'un le casse d'y là. Vas-y, encore une autre couche et encore un bramachet parce que de toutes les façons qui teste avec une louche ou la palle il se sert comme ça, mais qui tâche pas un gâteau que tu le sers, tu sers une mousse parce que finalement, dès que le cake la génoise, qu'est-ce qu'on a tête que. Que tu appelles une mousse finalement. Donc en gros c'est ça et je commence la décoration. Et voilà, alors peut-être quelques tranches forment le trifle d'Ali ou le wito aussi, des petites fleurs. J'ai les prats beda. Personnellement, j'ai choisi de décorer avec confiture, les katbaf, les supermarchés, la fruit de la passion ou de la mangue. Khalta ma chouy, le jus باش ترجع un peu liquide. Ou on hatta al wajh, timkelkom dirou ghir la mangue bouhda, timkelkom tkhliou ghir la purée de mangue. Kol wahda ala hasab al madar li yajbou. Le plus important ou la base, raha salat. Là, je trouve que les graines de fruits de la passion qui sont vraiment zouéouni, mais qui prêcheraient le bide ou l'orange, dès que la petite touche de le marron ou la de le noir, qui est vraiment zouéouni. Alors voilà, il faut la diluer évidemment, mais je suis à dire le jus. كيما كلكم ديروا فيها حتى شويه ديال جيليفيون اغار اغار ولا شي حاجه لا ترجعها بحال اون جولي. انا جو تروف كو كوم سا سي بيان با بيزوان دو بلوس. اي فوالا مون تريفل اي بري. ان ديسير ا فير كيجي لذيذ كيما قلت لكم اي كيعجب تو موند لي بيتي والكبار بصحه والراحه. اونكور اون فوا بور بلوس دو ريسيت ابوني فو ا ما باج à ma chaîne, activez la cloche, commentez, likez et surtout partagez pour m'encourager. Je vous donne rendez-vous la semaine prochaine.